ستاسو سنوم دي ستاسو دي لور سنوم دا سچل شو لگا قصه راتا ہو که دا زمانو ملوی دا دا لور نومی دا پرشتا دا دنن بدی بروفتی که دا 15 تاریخ مانی دا دا پورا ہوتی و بیتو واپس نوارا بلی منگا غفل کمی چی دا تانی کمی من دا تلی دا آشا فلا کو پاگی مانی آگا سا اکشن آسی خاص نو آگا سی او دا غی ندی خوبی زمان سا پشتانو منا سا ایستر باجاولا دا استمامل دا نراغا آگه زمان سا سپورتو بو او دا بار نفل بو ناگه سا سپورتو بو ناگه بیا پیارات دا چیا کرد بو دا پاگی مانی بیز مانگا دا جنی نو یو رز دی مخیا پیارا کرد بو دو ما ورز بانی نش کند ما اکر شو ایش کمانی زمانگا دا جنی اگاش ملاش او دا کم زیکی ملاو شو؟ دا دا تما و تاوی دی تمی نشاط و زنگل علاقه دا اسمبلور پاس پتال کے دا اسمبلور دل لگا جی.